یار فارر دا کت پکنی اندا جلق با موسی کنی اس دیر کنی اللہ دا نبائی خلق سے نکی چڑا مسخرا خلق کنی بے دا ہوائی نے تو عوار تو اسی ہی تس کے ہشتی تندلو خسل کے خن موٹی دا بس اندا ہی تتین صدی سکت اڑے گوفتا مونی کھجنگ بات انہی حیاف نیو اپس اندا کوچہ گاں گترین گیسا علم نی درو کرائی بس سنو دا کنا میشا نا کسر یہ بلڈوزار سفر دا کسر پرخ بر اگر وام بد بریک نی تو آئندہ چپ سلاتی تینا دو اٹھر فی ودا کے گدریں گے وہ خدا یہ سنی صحیح بھائی کی علم حق گناہ کہنتے دا مسلمانی گوٹی سے علم اسی دینا نی چپ کا نی انکس پیماز نل خیر رفق محسن سنگا بندہ گا تا وڑیت کے سوا دوست مچ خیال کب آخری ہم انسان سے اٹھ درو دا کے گدنے گاٹ نہ چونکہ علم بدماشی اٹھکنا جیبات تلاشی کرے ای پارے ٹن تس پٹے سے جیبات اٹھکنا پارے کو کڑ اسنا نہ دو زنگانے مسلمان شاباز اڑے دو زنگوں کا ککڑے مخلوق نہ جیبات اٹھی پٹے نی نی چپ نہ جیبات سے غلطی ہے نام پٹی پک نہ موم پائک نہ جیبا کمیشہ خالی مت سنو اور نیتی نمون اور گند کرو کا جراب امباری اندن مسلمان اک مچ تینے علب کھنے نی تو بچ پیسا کنا اس خواہک نامون ٹورنامنٹ اس کشیو چامپٹنا مارا تھا دا سدان تھی تس ہر کلاڑی برے چپلکاری کینے منس بے ہم اتیز والدہ مونے تینے ٹکور کرنے کے تکور کی مشورہ تھی رو کے یعنی نام اس خواہش کے تھے نٹی میں انٹر کے ہوئے ٹھنے خیرات کے ہوئے مسخرہ دا سمجھ سکے انتا ایک بندہ اک مچھی مرسا ہو معلوم مرے لیکن علم ٹوک خلق لیکن جنگ کب پیس انتا ایک دا پوچھا کھنا فس امانت تھی ہو سنگتاک دامو بندہ گے مائی چتیٹ پیما شاہ آسوس اور کھلی پارے سوس بریانی کرے نن نیم امو بندہ اس کی بینڈی تھی سیخ سے اٹھے بسے مون تینا میٹ خل نیو چنا تا تختی چو فرق سف مخبو ایک تا ایئے ان ایتی کن خفتو ایت سپاوت نی کاتو میں تینا کوٹ کا پالے زیسے تو والا سے نرچ قسم مرے نیا کوٹ کے فرق مرے بھائی توجہ فرمائی توجہ دس خفتو بو دا بندر ٹرک سیٹ کلینڈر اس نمپا بنتے کشارتا سیٹ پارے سوز بازیں گا چمچائی تن سیٹ ٹرک کینو لنگار اسا لینا اور رٹمیت اسی وہ ٹرک چڑھائی ان ریڈ کرے سوز گھٹکا اللہ دا گھٹکا تیرے سٹوپ کی درے سوز خفتو بو دا خلشیف نکر توتا تے نیم کلینڈر اسوس گاڑی پینچر مس بیش ریڈی والا انجائے کس کوئی گھٹکا گاتے دوزی گا بد بے روزگار اس پکا با انٹرو تنین کن دے ولی ننا خلکنا کوری شوان اسم اسی واری تے لیتے نی